نه خود ڪش بمبار آهيون نه ابن غدار آهيون. خطا هوندي ته اها ئي هوندي، ڪندا ڌرتيء سان پيار آهيون. محبت تي به جهيڙو آ، ٻڌايو ته اسان جو ڏوهه ڪهڙو آ. هلي هلي آ ويهڻ جو ٽيم ناهي هلي آ هل ڪراچي هلو هلو. ڇا ٿيو آ ڇا ٿيو آ. استاد ڪراچي ۾ ڪجهه ڪتا سنڌ جي خلاف ڀونڪن ٿا انهن کي سبق سيکارڻو آ هلي آ. مرويسون پر سنڌ نه ڏيسون سڀن جي هيء ٻولي آ مان باغي ها مان باغي ها مان. اسين سنڌي نه رڳو ٽوپي پٽڪو به پائي اينداسين. اسين پيار وارا ماڻهو آهيون، اسين محبت ۽ امن ٿا چاهيون، پر اهڙا ڪڃر به ناهيون جو ٻانهن ۾ چوڙيون پايون. ڀلي سر به وڃي هي ڪٽجي سر مان به گهڻن جا اڏائيندس تنهنجو امڙ کير ملائيندس مان. سنڌ سنڌوء جي سجائيندس تنهنجو امڙ کير ملائي. اهي خرچ ڪندا هن ووٽن تي. ڏسو سنڌي ڪلهه توهان مون سان گڏ هليا آهيو اڄ انهن کي ڪراچي ۾ پاندر لڳا اٿو اڄ انهن کي خبر پئي ته سنڌي ٽوپي لاء ڇا ڳالهائبو آهي پر يار سنڌ پوليس کي به شابس آ. اڃا وڙهون پيا اڃا وڙهون پيا تنهنجي نگن ۽ رنگن جي جل اڃا وڙهون پيا اڃا وڙهون پيا. تجهي 70 سال پرانا آئينا دکائين گي، تيري آڪڙ ڪو بي مٽي مين ملائين گي، اور همارا هي کا ڪي همين هي ڊسني والي سپولي ادھر آ بات سن، ڪراچي تو ڪيا هم تو تيري گھر بي ٽوپي پهن ڪي آئين گي. ڏکي آ منزل ڏکي آ چاڙهي، ڀڄي ويا وچ مان ڪيئي ڀاڙي، اسان سان دودا دلير هلندا، ڪيو هٿ مٿي ڪير ڪير هلندا. تعليم وئي ڪتاب ويا، پڙهائيندڙ اديب استاد ويا، حق گهرندڙ جيل ويا، سنڌ جا ويري آزاد رهيا، صدين کان اها ئي اسان جي ريت رهي آ. هر ظالم سان سنڌي قوم بغاوت ڪئي آ. ان ريت کي نه وساريو توهان. هاڻي ته جاڳو دوستو، هاڻي ته جاڳو دوستو. جيئي سنڌ. پنهنجي پيرن کي هت ئي روڪي ڇڏ ته ڀلو اٿئي، نه ته اهي پير ڪٽي ڪاون ۽ ڪتن کي ڏيندوسانء. اڙي تون ڇا ٿو سمجهين ته هن ڌرتي جا دودا مري ويا آهن؟ اها ڀل آهي تنهنجي، ڀل. هن ڌرتيء جا دودا جيئرا آهن، جيئرا. اکيون پٽ. تون حسين چنبيلي جي گل جيان، مان ريگستان جو ستايل پياسو. تون ڇوڪري پڙدي واري ۽ مان رولاڪ آهيان راتن جو. سائين عبدالواحد آريسر جا ڪي تاريخي الفاظ آهن، چي مذهب پرست چون ٿا ته قيامت ۾ ملبو، مذهب پرست چون ٿا ته قيامت ۾ ملبو ۽ قوم پرست چون ٿا ته مهراڻ ۾ ملبو ۽ مان مهراڻ ۾ ملندڙن کي وڌيڪ ترجيح ڏيندو آهيان ڇو ته قيامت هڪ تصور آهي، ڇو ته قيامت هڪ تصور آهي ۽ مهراڻ اکين سامهون هڪ وڏي حقيقت آهي. جي سنڌ. پر اگر جنگ وڙهندي جي ماريو وڃان ۽ کڻي ديش پنهنجي ته واريو وڃان، ويس ڪارو نه ڍڪجان نه ماتم ڪجان، سنڌ جي سونهن نه ڪي منهنجو غم نه ڪجان، جي اٿئي عشق مون سان اگر دلربا. جي اٿئي مون سان عشق اگر دلربا، هي منهنجو حڪم اٿئي اها التجا، ديش ڀڳتن مان ڪنهن کي تون پنهنجو ڪجان، ديش ڀڳتن مان ڪنهن. اي سنڌ جا سپوتو سنڌي اٿو سمورا منصور ٿي لکان ٿو وسريو نه آهي سرمد گلڙا کڻي هٿن ۾ مخدوم جي شهر ڏي چاهت منجهان وڃان ٿو وسريو نه آهي سرمد اکڙيون اداس تو لئه هردم رهن ٿيون منهنجون سڪ مان قبر چمان ٿو وسريو نه آهي سرمد. پهچان سنڌ جي هو بڻجي ويو حسن آ. نعرو اهو هڻان ٿو، وسريو نه آهي سرمد. وسريو نه آهي سرمد، وسريو نه آهي سرمد. پري توکان ڪيئن گذاري پيو ڪو. ساگر ته سدائين لهرن ۾ ڪيئن قيد ٿيو هي ساگر وا. ساگر ته سدائين لهرن ۾ ڪيئن قيد ٿيو هي ساگر وا. جنهن ڌرتي کي پوڄيو ماء ڪري. جنهن ڌرتي کي پوڄيو ماء ڪري باغي، اهو جوڌو ٽارچر سيل جي اندر وا، اهو جوڌو ٽارچر سيل جي اندر وا. اسان کي ڪمزور ڪين سمجهو، اسان کي زهري سنگين سمجهو. اسان کي ڪمزور ڪين سمجهو، اسان کي زهري سنگين سمجهو. اسان جي مڇرئون، اسان جي پترئون، وٺي سگهون ٿا پلاند رت جا. پهريان ٺهيو بحريا ٽائون، انهن جي سنڌين ڇا حالت ڪئي، وسيم اختر ڇا تو اهو نه ڏٺو؟ انهي کان پوء وري تنهنجو خانزاده آيو، انهي جي ڇا حالت ٿي، اهو به تو نه ڏٺو ۽ هاڻي وري تون واٺيون ٿو هڻين. اسان سنڌي هزارين لکن جي تعداد ۾ ٽوپي اجرڪ اوڍي ۽ ڪراچي ۾ اينداسين، توکي طاقت آهي ته تون روڪجان اسان کي وسيم اختر. عشق الله خود پاڻ ڪيو آ، پاڻ خالق به عاشق بڻيو آ. عشق الله خود پاڻ ڪيو آ.